طعنا هبلنا خبركم تملكتنا نكون بعل مقات بسلام ابصحكم ابصحنا اندابلنا كلكم تقتل هايمانوت كريستنا دما ابدرو بعل طمقاتنا زلنا بعل طمقات مسارات زغبرو استفالالو زيناتات حزنا قريبنا لنا سارا برحلي زيناتات بمساي على مصاي حاغوس بمداي ملكت قانقا بسم الله سميا ستوديو ساعتنا حبراو صانحيت خنغبرنا فلاماي زينا يكسكركم كابز تفلالوي أبيات كريستيانات كتما مايجو نبهرة أمكاس تبجسو تابوتات مرحة هايمانوت نبرتن تعدمتن توعال سنسرعت مفنا وتابوت تاي كمز مسل دما تخاتاتيلنا نملس أب زوادو بتجري تاريخي تفترون بهلاون حيواناتون هفتات كعقبو نابق طباب روحا كعلني كبايلوم مهران انفرسترايام إذا استبهلت أجاتا توريزم رايان تاريخ كنات مايتون زدسس بانل ميت أب استخاري يجدلو اوانيو إذا أبصاب مسارتنا يروساليم كبرمتنا سنة عراتو هايلي مكيل قصة سيد مكاروه عبت أجاتات توريزم رايان تاريخ كنات ماجون زدس سبانل ميت أب استخايل اللو مدرخ صحف زغرو ممر تاريخ يونيفرسيتي رايا كحسوتا دسم أبتا زوازلو بركز ولوت أجاتاتن هفتاتن نابقطا وروحا كغير يقبايلهم بعلتم كت مهنيات بمجار زناتها صحف أغريونا هنا كم رايا يونيفرسيتي أزيد ما أو ما أخلو أب التعاقب بها حدقي بهلاون حدقي تفتروا حدقتات خمين عقبهم خمين يصنعهم خمين نعقبهم خمين تقملهم بجا لو وطا يزخونه كاب تيوري ناب ترجي ناب اكشن تشغاغيرخا بحق زوم بهلتات زيوم زوم تفطراوي بهلاوين حدقتات ناب انجرا زغيرلو ناب حفت زغيرلو محبرسب كباب محبرسب تقمولهم يكون اللوهم كاب وصاي ترست مسيوم ابز كابزي ኢንቨስት ልገብርሉ ዘለዎም ሃፍተገነ ዶላሮም ኣብዚ ለፍስሉ ኮነለው ኢና ንሓስብ እና ራያ ዩኒቨርሲቲ ከም ትካል ኣብቲ ከባቢ ማሕበረሰብ ብዙሕ ጻዕሪ ይገብር እዩ ብፍላይ ሕዚ ድማ ናይ ባህል ማእኸል ኢሉ ሰፊሕ ዝኾነ ትኹረት ኮሚትመንት
ብምውሳድ ኣብ ምጽያሽ ይርከብ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ተሳተፍቲ ብግድኦም ኣብ ዞባ ደቡብ ዘለዉ ታሪኻዊ ተፈጥራዊ ባህላውን ሃይማኖታውን ሃፍትታት ክጽንዑ ሕብረተሰብ ዝርብሐሉ ባይታ ክፍጠርን ይግባእ ኢሎም ታሪክ ጸሓፍቲ ይኹኑ ናይቶም ናይቲ ባህሊ ቱሪዝሚ ሰብ ሞያ ዝኾኑ ናቱ ተሓባሪ ኮነው እቲ ሕብረተሰብ ምክንያቱ ነቲ ከተማኡ ላጸውዕ ነቲ ሕብረተሰብ ላጸውዕ ነቲ ከባቢ ነቲ ዞባ ላጸውዕ ስለ ዝኾነ እቲ ሕብረተሰብ እውን ተሳታፊ ኮይኑ ነቶም ሰብ ሞያ ንፈልጦ ሓበሬታ እናሃበ እቲ ባህልን ቱሪዝምን ከዓቢ ዓብዪ ኣስተዋጽኦ ክገብር ንህወት ሕብረተሰብ የልብል ጸጋታትን ሃፍታትን ራያ ከዕቀቡን ክስነዱን ይግባእ ዝበሉ ሓላፊ ዘፈር ቁጠባ ከተማ ማይጨው ኣይተ ጸጋይ ከላሊም እዞም ጸጋታት ናብ ቁጠባዊ ረብሓ ክልወጡ ክስራሕ ኢሎም ብዙሓት ናይ መስሕብ ቱሪስታትና ለምሳሌ እምባ ጽበት ተኸይድካ ካብቶም ካብ ትግራይ ነው ላዕለ በረኸ ነው ማለት እዩ ሓደ እዩ خلاي ناي قدامات نو مريم حزبنا تكل هيمانوت نو بتعمي ناي بزح تارك نوم ناي طلع نغزاو تارك نو ناي زلام دسات بزح تاركات نو مات كا قادم جمهور مالت سلازاتهم كاو دما كاونا نو አላጀታት በተለይ ማሊ ብዙሓት ኸይነራ ዝማ አጓራች ነው ወረዳታት ወረዳ ባላጀ ምስ ኦፍላ ምስ ራያ ዓዞ ሳታሕዝነት ያው ከም ከተማ ደሞ ከም ዘዋም ምኻኑ مساعة ما تحسق يوم ناس نعت نستشينا واستمصرتنا الغاز على مصر يا يونيفرسيتي تنكر له سرحت لا سرحنا عمدنا إلى ردة كمالتي بعد أمكات أنت نخبر بهلاون حيوانات هون تحسوا عقبنا نستأجر موجنات بمحجاز كونا اللويلهم أبصنا سرعة مفنا وتواصل خونا مرحتي أمنتي أرثوذكس بيت كريستيان نبرتي كتمام غلا الصبت مسارتها نسعة صفايا سنادات አቦታትና ካይናት ታወት ተኽቢሮን ኮስተለው ጎይታና አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ይኽበር ይመስገን ካብ ገሊላ ናብ ዮርዳኖስ ክጥመቅ ብእደ ዮሐንስ ብመሬታዊ ክጥመቅ ሙራዱ እዩ ታወት ናይ እግዚአብሔር ምሕደር እዩ እቶም አቦታትና ካይናት ተኽቢሮን ዘወሰለው ድማ ናይ ዮሐንስ መጥምቅ ምሳሌ እዮም ትህዝቡ ዚት ንሪኦ ዘለና ድማ በዮሐንስ ኢድ ልጥመቁ ዝነበሩ ናይ ንስሓ ጥምቀት ዝጥመቁ ዝነበሩ ናያቶ ምሳሌ እዩ ስለዚህ አፍታ ዮርዳኖስ አፍታ አልተገበረት ቀጥታ ቤተ ክርስቲያን ታገራቱላ አውዚም ጽያቶላ ተሪኦላ ማለት እዩ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ናብ ባህረ ጥምቀት ኸይዱ ብኢድ ዮሐንስ ተጠመቀ ከም ታቦታት እንደገና ነቲ ክብረ በዓል ጥምቀት ክበሃል ከካቦቶም ወጽዮም እዮም ናብቲ ባህረ ጥምቀት ተኸለው ስለዚህ ጽቡቕ ሁነታት ነው ደስ ልብል ድባብ ነው ጥምቀትና بتعم سرعة للو هاي ما نتاو سرعة توفيت وحلي ولا خد طمقتنا يمو دس لي بالبعالينا نخبر لنا مالتي غزو تግራይና ንሪኦ ኣለና ጥሜት እውን ኣሎ ንሪኦ ኣለና ስለዚ ናጋ እውን ልስበኽ እሱ እዩ ናይ ዮሐንስ ስብከት ነበረታ እዩ ክልተ ክዳን ዘለዎስ ልትለይ ሁሉ ይሃብ እዩ ናጋ እዚኣ ብስፍሓት እያ ትስበኽ ናይ ዮሐንስ መጥምቅ እዩ ስለዚ ክርስቲያን እየ ልብል ሰብ ክልተ ዘለዎ ለሓደ ይካፍል لتأمية يبلع لعرقة يخدن لحمامة يطيق لتعصر خير يقوني زي أنا كريستوس كافت لحالفة جزء كافت حما جزء لحالفة هذا قبل حشة هنا تاتقينا بعد أرك الرأت له لحشة هنا تاتقينا أنا خورا لنا مالت في خزي لتمزع الوجناتنا كمل سلاو عدو بسألتنا نحق زمولنا نسق زابير قلنا لما أنا لا قربنا أنا لا زابير صولتنا نقرب لنا مالتي للنا كابدق مستجد لو تجيرناسي زنوت أو تنورناس سوسيونا زم تزقم حواتنا بحوار خوينا تتنوع لي بلا أنا بوجني مالتي أو استفادة كبابيتات باستفادة ناي تورنت يكون ناي استفادة سجمات تسديدهم تركوا حواتنا زابير أملاخ زبعال زباريخ قديسون عدهم تملسلو سناي زمن سناي جزين خمسلنا بزي جزي بزقات أمزيت صبوت منيتي خجلت إلى اللي تمزول حواتنا ون لمربتهم تمليسهم سناي بعن كخورلو تمنيتي قلت سلام وقعد صحكم زي كريستيان أقول لهم
ህዝባችን ሁሉ ህዝበ ክርስቲያን እንኳዕ ንበዓለ ጥምቀቱ ብሰላም አብፅሕና ይብል ብፍላይ እቶም ተመዛበልቲ ካብ ዓዲ ወፂኦም ዘኽብርዎ ዘለዉ እግዚኣብሔር ኣምላኽ ነና ቦታኦም መሊሱ ንዓመታ ወይ ድማ ድሕሪ ሕዝኒ ዘሎ ዓመታት ብፅቡቅ ክነኽብረሉ ናይ እግዚኣብሔር ቅዱስ ፈቃዱ ይኹን። ዩኒቨርስቲ ራያ ባህልን መነባብሮን ሕብረተሰብ ራያ ንዓለም ንምልላይን ማእኸል መርመርን ምግባርን ዘኽእል ማእኸል ባህሊ ኣጣይሹ ኣብ ትግራይ ካብ ዝርከቡ ዘይተበረዙ ባህልታት ሓደ ዝኾነ ባህልታትን ትውፊታትን ራያ ናይ ባዕሉ ኣከዳድና ስርዓተ መጋግባ ስርዓት ዳይነት ኣቦ ገረብ ድባርተን ላዛን ንዓለም ንምፍላጥ ዩኒቨርስቲ ራያ ዝጀመሮ ምጥያሽ ማእኸል ባህሊ ዝናኣድ ምዃኑ ምክትል ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ወይዘሮ ዘነቡ ገብረመድህን ገሊፀን ኣብ ደጉዓታት ቆላታት ራያ ዘለው ዘደሰሱን ዘይደሰሱን ባህልታት ብዝግባእ ንምስናድን ንምምርማርን ንኽውዕል እቲ ዩኒቨርስቲ ኣበርቲዑ ክሰርሕ ዝፀዋዕ ወይዘሮ ዘነቡ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ናይ ባዕሉ ብፅሒት ክፍፅም ድማ እየን ኣረጋጊፀን። ፕሬዚደንት ዩኒቨርስቲ ራያ ፕሮፌሰር ታደሰ ደጀኔ ብቐፃልነት ባህሊ ራያ ንዓለም ንምልላይ ሰፋት ስራሕቲ ከም ዝጠልብ ብምግላፅ ከም ዩኒቨርስቲ ኣጠናኺሮም ከም ዝቕፅሉ እዮም ተዛሪቦም። እቲ ማእኸል ባህሊ ካብ መጋየፅታት ናውትታት ሕርሻ ባህላዊ ክዳውንትን ንስርዓት ኣቦ ገረብን ድባርተን ካልኦትን ብውስን መልክዑ ዝግለፁ ናውትታትን ስእልታትን ዝሓቆፈ ማእኸል ምዃኑ ድማ እቲ ዩኒቨርስቲ ሓቢሩ ጸብጻብ ኣስናቀ መሐመድ ከም ዘመላኽቶ ገዛ ገብረ ስላሴ ኣብ ኣዋሽ ሆስፒታል ንዝርከቡ ልዕሊ 1500 ጉዳት ሓርበኛታት ብምኽንያት በዓል ጥምቀት እንግዶት ምሳሕ ገይሩ መንታ ህዝቢ ትግራይ መስዋዕቲ ዝኸፈሉ ጀጋኑ ሓርበኛታት ከቢድ ጉድኣት ዝበፅሖም ኣብ ኣዋሽ ሕክምና ዝከታተሉ ሓርበኛታት ግቡእ ሕክምና ክረኽቡ ሰብ ሃፍትን ኩሉ ትግራዋይን ሓገዝ ክገብረሉ ድማ እዮም ፃውዒት ቀሪቡ ዘሎ ነቶም ሓርበኛታት ምሳሕ ዝኣንገዱ ተወካሊ ገዛ ገብረ ስላሴ ኣይተ ሙሴ ገብረ ስላሴ ሰብ ሃፍትን ዲያስፖራን ኣብ በዓል ጥራይ ዘይኮነስ ናይ ኩሉ ገዛ ስራሕ ክኸውን ድማ እዮም ተላብዮም ተጋሩን ፈተውት ትግራይን ነበርቲ ከተማ አዲስ አበባን ከባቢያን ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ንዝርከቡ ተመዛበልቲ ብልዕሊ 4 ሚልዮን ብር ዝተዓደገ ሓገዝ ፊኖ ገይሮም ኣለው። እቲ ሓገዝ ተረከቡ ተመዛበልቲ ንዝተገበረሎም ሓገዝ ብምስጋን ናብ መረበቶም ክምለሱ ዘቕረብዎ ዘለው ተረጋጋሚ ሕቶ ድማ ህፁፅ ምላሽ ክወሃቦም እዮም ፃውዒት ኣቕሪቦም ጸብጻብ ዮርዳኖስ ገብረስላሴ ተኸታቲላቱ እቲ በተጋሩን ፈተውቲ ትግራይን ነበርቲ አዲስ አበባን ከባቢያን ዝተገበረ ሓገዝ ካብ ምዕራብ ትግራይ ተመዛቢሎም ኣብ ከተማ ሽረ እንዳስላሰን እንዳባጉናን ተዓቂቦም ንዝርከቡ ዝተውሃበን ተኸውን ዝበኣሰ ፀገም ንዘለዎም ኣረጋውያን ኣዴታትን ህፃናትን ዘቀደመ ከም ዝኾነ ተሓቢሩ ዘዘራረብናዮም ሓገዝ ዝተገበረሎም ተመዛበልቲ ነቶም ሓገዝ ዝገበሩ ወገናት ድሕሪ ምምስጋን ንዝገጥሞም ዘሎ ፀገማት ዘላቂ ፈታሕ ክኸውን ዝኽእል ግን ናብ መረበቶም ምምላስ ምዃኑ ይዛረቡ እዚ ከምዚ ጌርካ ምሃብ ንሕና ክብረት ይሃበልና እንዳመስገና አይና ግን ተፈታሐው ከምዚ ጌርካ ምሃብ ዘይኮነስ ንዓድና ተንምለስ ናብ ነበርናዮ ናብ ገገዛና ተመሊስና ሰሪሕና ተንወልዕ ግራትና መሬትና ተንወሃብሞ ቆፊርና ብምቁፋሪና ዓቢና ቆፊርና ተንዓቢ ከምዚ ጌርና ክንደይ ግዜ እዩ ዝኸፈአኒ ክንደይ መከራታት ስለ ዘለስ ሰበብ በሓይል በብጉልበቱ ሰሪሑ ተዝበልዕ ጽቡቕ ነይሩ እና ያቀኒልና እዚኳ መቸም መዐንገል ማለት ይምበር ቅድሚኡ ግን ንዓድና ተተወስዶና መሓሸ ነይሩ ነና ንዘለና እምበር እዚ መዐንገልን ኣይኮነን 10 ኪሎ ስድራ ሰብ ሕጂ 6 7 ሰብ እንታይ ትኸውን እዚኣ ንዓድኻ ተወሰድካዮ ግን ጽቡቕ እዩ ወላው ሰሪሕኻስ ክትበልዕ ኢኻ ማለት እዩ ዓድኻ ውዕል ብርቶሪያ ሳይ ኮይኑ ዘይትግበር ባ ታይ ጾገሙ ትሕዝቦ ዝንሄ እንታይ እዩ لو ما كنت تاي زربا يبلعن تغبار ግን ክለለዎ ብስር በትክክል ኣብ ከተማ ሽረ እንዳስላሰ 200 ኩንታል ፊኖ ኣብ እንዳባጉና ድማ 180 ኩንታል ፊኖ ን3800 ተመዛበልቲ ንሕድሕዶም 10 ኪሎ ፊኖ ሓገዝ ኣብ መሃብ ንርከብ ዝበሉ ተወካሊ ምምሕዳር ዞባ ምዕራብ ትግራይ ኣይተ ተኽላይ ገብረ ህይወት በቶም ተጋሩን ፈተውት ትግራይን ዝተገበረ ሓገዝ ፀገምቶም ተመዛበልቲ ዘቃልል እኳ እንተኾነም ዘላቂ መፍትሒ ብዘይምርከቦም ግን ሕዝውን ኣብ ዘኸፍአ ፀገም ወዲቆም ይርከቡ ይብሉ ድምር ዘለና ሰሜን ምዕራብ ጥራሕ ናብ 34 አይዲፕታት ኣለዋና ከም ትግራይ 94 አይዲፕ ኣለና ግን ተለሙ አንተ ገይር ዘሎ ክልተ ምዕራፍ ማእኸላት እዩ ኣብ ከተማ ሽረ ዝርከብ አይዲፕታትን አይዲፕ ካምፕን ኣብ
ከተማ እንዳባጉና ንዝርከብ እዩ ስለዝተዋና መፍትሕ ክኸውን ዝኽእል ከምቲ ኩላህና ንፈልጦት ህዝቢ ናብ መረበቱ ምምላስ እዩ ዝኸውን ዘሎ ግን ድማ እቲ ህዝቢ ናብ መረበቱ ክምለስ ተኮይኑ ብሂወት ክጸንሕ ስለ ዘለዎ ትሕዝኒ ዝኸፍኦ ሰብ ዝግበር ዘሎ ድጋፋት ብጣዕሚ ክምስገን ክናድን ዝግብኦ እዩ ነቲ ሓገዝ ዘረከቡ ተወከልቲ ብግዲኦም ፍትሓዊ ሕቶ ተመዛበልቲ ትግራይ ተመሊሱ ናብ ቤት ንብረቶም ክሳብ ዝምለሱ ብሂወት ክጸንሑ ስለ ዝግባእ ኩሉ ዝከኣሉ ሓገዝ ክገብረሎም ኣለዎ ኢሎም زخبركم تملكتنا قبل ما أنت جميرو أبستفلا على كابتات تجري بعد تمكات بتختلت حيمانوت كريستنا نتخبر أي زركب نز مسارات بمقارد ما بكتما ماج أو زلو دباب بعلى كبابرا بعد تمكات تاي مسليلا مسارتنا يرسالم قبل متن أبقت تافنواتها استفلا على حبرتها تكفلنا يرسالم غزال تخليخي سلام زخبركم تملكتنا سارة دماء مسكن نكوع نبعلة تنكتب سلام أبتحكم نابلنا أبي كتما ماج أوينا نركب أبي كتما ماج أو بعد تمكتب استفلالي مدلات نمخبار استفلالي مدلات كوجن يوم وعلم زلوا كوعتهم دماء حدا أبي ريان كبابي أن زركبوا بحلتات كعك أبو كسندو كمون مسحب توريزم كوينهم في الفلقات أو كونو استوارد السراح كم زاد اللي استمت بانل ميت استخايد اللو خونتاتني كابزي بتوسخ دما أبزي نتبعلنا مخبارون بريزيدنت جزيهم حدار تجري تادس ورده أب كتما ماج أو ترخيبه ملو صم أب استرخبوا لدما أب كتما ماج أو ز السلاسل زلو سرحة لمعات كم نيجرنيا من قدي مبرحتي كمون كلوت مسارة لمعات تزاويرهم استعزوا زمر علو كنتات نيرمو أبزي قد دايزي أب نيت واحد لونا مرح جبرين تايز مسل أب زبل زعواد ما مبره كبنا أبزي قش عدي ملخو شدما كنتوا كتما ماجو أيت جيتاتشو سجد يوم زخونو قشنا نقعدهم مجمرة أب كتما ماجو تبع البستفلا لي مدلوات المخبار أبزينا ترخيبنا زلنا مو نيت واحد زلونا مدلوات هاي تامز موصلوا بزول داخل جمر صبوا ما كهولو قديمان هزبنا نقعد نبعلات مكتب صحكم صحنا كبلي فوتي متزول خينا يصح برنامجنا في الليل ما قدم ساعات زلنا برنامج بعلة تمكت هايمانتاون بهلاون تحسطو أحليو سلازكاير بفلاي دم مفت بهرة تمكت هايمانتاون تحسطو ما أخل غيرو ككايريو تناي مت ما أصلا سرعة زكاير اللي خناتات كليو أصيلون استفلالي بهلاوي خناتات نكايرنا أمنت قدر زملك ككايريو خالقوت بهلاو صوتات زكاير اللي يكون ناي دحر ساعات مرها قبرون على دواوي كتمام تشوي زهون أو استفلالي بهالتات كان استفلالي ورلها زواري وتكرايس توصاصون زمص اللونا أيام نسوم بهلم زفالت الله هنتاتي كهلي بركز زول نجارات كاب على حالفتي كل التجرايون زجبر الله هنتاتي زهلمه لازم بركز زولو بهلاوي مريتات اللون أيام متفلتيو بزوارو في العيد مبرايا استفلاليو ناي كابينا مست استفلاليو أوتاتات جماي خالد هراز مسلسل اللونا الصوم نر يلو عدلات يلا اللون منجا بدمقات قد مساعات دحر ساعات ككايري لا حسم صبوا قشنا نزهونا مبرهي عزيم سكنموت وحفت بعل كنرخبنا روح سبعلك خون اللوم تمني زي خبركم تملكتنا تلفزيون تجري دما أبد روزلوت ناي مفناو ناي تابوت استسالت اللي هنا تاتلو باستفلالي أمارات تاتون بفيسبوكن يوتيوبن كمون براديو خطك تاتلو بكتتنا وخم نقربت أنحيو كم استخداتلكم وتسفان أمنا يتصوح زهلو ناي كتتا فناون كاب بهارة أمكت كابزي كاب كتما ماجو بكتتنا وخم كنقرب يزخون روح سبعلك خون لكم تمني يمسكن سارة كبرتي هابلنا يروسالم زخبركم تملكتنا نايت واحد ما استفلاليو تحسوتات بعلت مقات مسارات جوار كل يوم سنة مكتال كون لكم عنجدة نبض الزينة كسكركم أورد با سنيتي بقدس ولادي دكتور مزجبة جبر ميكائيل بس نفسير بعلت بيتهم عمي تمارة درجو زحلو مبعثة هوسبيتال نمهناز أمنا خورنا عيوتنا دكتور مزجبة تزهنز مبعثة هوسبيتال هنصوتو مستزازمة قلقالو تحكمنا ديتاتن هزاناتن كمزبن بتوساخيت مبعثة هوسبيتال حدور حماماتن هندبتاوي حكمنا قلقالو زوحابلو خمسخونا بريهم اتما مبعثة هوسبيتال هنصوتو نمززام لعلق للتميتن 50 مليون بر كمستبجتون دكتور مزجبة امزاردوم وانا محدار ورد أمباسنيتي عيتا أبرحا ولاي اتزهنز مبعثة هوسبيتال أب حدا نتوي شدوشو هكتار مريت كم زعرفن اتزهنز مبعثة هوسبيتال دما كابت ورد حالفون كالوت ورداتاتون زحكمو العدل كم زفتر المخانو دما
أتو هوسبيتال هنصوتو كزازم كم وردا أدلاي كتتلن دقافن كم زقبر حابيروم حلافي بيرو طعنا تግራይ دكتور أمانيل حيلة بجونوسايد داو كينات زعانو مسارات لمعات طعنا تግራይ داقم نمهناز قدوسات تقارو وسان يدحر مبالة بدكتور مزكبة قبري مكيل كانت أمنا خورنا عسانا برلو مباعتا هوسبيتال هنصوتو مستزازمة أدلاينا وتحكمنا أما ملاكسر حلو لهم مكتل أم حداريت زوا ماخل تግራይ ويزورو باهيلن واللاين قدوس تولادي ماسنيتي دكتور مزكبة قبري مكيل مسكان تولرتين كالو سبافتن قبرت سنين دما أسرم كسويان سويان دياسبورا تورالي توردا زانا بالعلي 5 مليون بر وصا استهانص بيت صحفت بيت مصحفت تمرعون اغلغلت كفت خمس ሆነ ተገሊጹ ህጻብጻብ መሳርሕትና መለስ አባዲ ይخلنا ቆይቶም ንኩስ ደማይ ከምሰብ ካርዋ أب طابع حدنة وردا زانا تركب قدامي بركي بيت تمرتي عدي صقورا تمهارون ممهرانن زغلغلو بيت نباب زي منبارو تودادرتي تمهارون مفراي أتقامي كوين مصنحو ممهران تا بيت تمرتي زخاخرو نزي استغنزبا قدستي دياسبوراوي زرا أبابا أدماسون بعل بيتن أي تسمر قبر اغزابيرن بيت مصحفتي بمهنات العلي حموش ميتي مصحفتي أمالي من أقل قلوت كم زبقعوه يزاربا من قد حدنة صنعتن تسفان زتمهار كل بوتا أيو بيت مصحفتي زغمة تطرح زي كونس ولا دو خوينم ننبع من خبقرسو حتتات نخحاتو بنصانت نخحسو عرس أمنت نختبابعو عقم زفتريو من باب ممهارن هيوت حبرة السبنان هيوتنا نزغير حيا المسارح بمخانو بمأمان إزي بيت نباب نمهنات عوي رأينا يرني اتي تهانيتو زلو بيت نباب زقبا أقلقلوت نكهب كمبيوتراتن كالوتنا وتن كمالقلو كم زقبا دما ولدن ممهرانن اتي بيت تمرتي زاربو ندقناون بيت زنرناي سألعي عنوتن نايسنا أمرو نسيتن زهدس يمو بطعم إنانا مسجننا وسن يولد كاو أو كفلي جميركا كساب شابنا كفلين زلو تمارو بزحجز مسارات خوينو بمدلاو عرّي مسجناي كأرز دلي يكون برسو طرح زي كون زمانو ناي تكنولوجي زمن سلاز خونا انتاي يقول له ساتكم تفوتوا يهم نعاتكم نقاري أيليكم ناي كمبيوتر أكسس يدلي مكتل بريزيدنت يونيفرسيتي أكسوم دكتور مكونن أرغاي حبرتسب بقربو أقلقلوت تمرتي نخركبن دقو كمهرن دقف مقبار وساني كم زخونا يحبرو كابتي حبي سرح يلن قاليو ومتخون يخلي زحزودا خون يخلي وزي تمرتي نمركاب كن زودا هفته يكونن سلازي زي حاسبكم السرحهم بتحمي كبري قباكم بزقات أمزي بشم أكسوم يونيفرسيتي مسكاني كهربي دلي أما حداري وردا زانا أي تمولاتي حدقو بتوم تولرتي تغيرون زلو دقف بمسغان عودة تمرتي نمحواي يقبان نبالتي دقفهم كتناخروه تاويهم أو تمرتي سيكتر دواسح عنوات بتعام عبي مخانو كلها نفلت حكي إذا دواسح عنوات بمنقص تطرح زي بلا تساطفو سبهافتي تساطفو تولت رك عدي تساطفو دياسبورا تقارو زتقلب زعبا مخانو كلنا نفلت حكي أبتي مدرخ ناوتي تبيت نواب نمملا استفلاليو متحفتن جنزباوي دقفن بتولرتن فتوتن توردا كمستبركته تحبيرو كابوانا وانا تقادد زخير زلو سقاين عصابان تمزابلت زوا معراب تግራይ زلاقي مفتحون امربتو مملاس كم زخونه ابا كتما عبي عديس تعاقبو تمزابلت وغنات قليتهم توم تمزابلتي نزبلو سراحتኛታት ሚኒስተር ፌደራል እቶች አንፈር ትግራይ ከተማ عبي عدي تعاقبهم نزركبو 192 ወገናት ባሳት 600,000 ብር ዝዓደጉ 47 ኩንታል ፊኖ ኣብዝሓብሉ እዋን ሓገዝ ተገበረሎም ተመዛበልት ዘዋ ምዕራብ ትግራይ ኣብ ግዜያዊ መጽለሊ ከርፋሕና ብራክ መርሒ
ይግደዱ ከም ዘለው በመግላጽ ሕዝቡን ዝምልከቶም አካላት መሰረቱ ውዕል ፕሪቶሪያ ናመረበቶም ከመልስዎም አይምሓቲቶም ተወካሊ ሚኒስትር ጨንፈር ትግራይ አይሰቢንያን ብዛዮነ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ሕማቅ ኩነታት ምህላዎም ብዝብ ምግንዛብ ደገፍ ከም ዝተገበረን ዘላቂ መፍትሒ ክሳብ ዝርከቡ ድማ ሰራሕተኛታት ትካል ቀጻልነት ሓገዝ ከም ዝገብሩም ድማ ተገሊጹ ዘሎ ጸብጻብ ንጉስ አማረ ጥንካረ ሰራዊት ንምሕላው ዝተዋሃበ ልኡኹን ብቕዓትን ንኽፍጸም ኣብ ዝግበር ስራሕትን የምትዕነቃፍ ጥሕሰት ዲሲፕሊን ሕግን ዝፈጸሙ አካላት ጉዳዮም ክጻረን ብሕጊ ክረአን ከም ዝተወሰነ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ኣፍሊጡሎ ጸብጻብ ተስፋ ዝጋስበይ ካርቦ ጥንካረ ሰራዊት ንምሕላውን ዝተዋሃቦ ተልእኾ ብብቕዓት ንኽፍጽምን ኣብ ዝግበር ስራሕቲ ንምትዕንቃፍ ጥሕሰት ሕግን ዲሲፕሊንን ዝፈጸሙ ኣባላት ጉዳዮም ክጻረን ብሕጊ ክረአን ከም ዝወሰነ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ኣፍሊጡ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ጥንካረ ሰራዊት ንምሕላውን ዝተዋሃቦ ተልእኾ ብብቕዓት ንምፍጻምን ናይ ውሽጢ ጽሬቱን ሓድነቱን እናሓለወን እናተመዓራርየን ኣብ ኩናት ይኹን ኣብ ሰላም ዓበይቲ ዓወታት እናመዝገበ ምምጽኡ ኣዘኻኺሩ በዛ አንፈት እዚ ጥሕሰት ዲሲፕሊንን ሕግን ዝፈጸሙ ኣባላት ብሕጊ እናተሓተቱን ረሙን ኣብ ዋና ተልእኾኦም ከዓስሉ ብቐጻልነት ዝካየድ መደብ መሰረት ዝገበረ ዕለታዊ ህንጸት ልሙድ ስራሕ ሰራዊት ትግራይ ዝበለ ቢሮ እንተኾነ ሓደ ኣመራርሓ ሰራዊት ኩሉ ሰብ ኣብ ቅድሚ ሕጊ ማዕረ ምዃኑ ረሲዖምን መተሓዳደሪ ደንቢ ሰራዊት ጥሒሾምን ኣብ ዘየድሊ ናይ ዲሲፕሊንን ሕግን ጥሕሰት ብድፍረት ዝሳተፉ ምህላዎም ገሊጹ ዝፈጽምዎም ዘለዉ ጌጋታት ክእርሙን ዝተገበረሎም ጻዕርን ምኽርን ክሰምዑ ስለ ዘይከኣሉ ብዝፈጸምዎ ስሕተት ብሕጊ ናይ ምሕታት ሓላፍነት ዘለዎ ትካል ጉዳዮም ክጻረን ብሕጊ ክረአን ምውሳኑ ድማ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ኣፍሊጡ እቲ ቢሮ ተደጋጋሚ ዝተፈጸሙ ስሕተታት ኢሉ ካብ ዝጠቐሶም ኣሃዱታት ውሽጣዊ ሰላም ክስእናን ኣብ መንጎ ተጋዳላይ ኣመራርሑኡን ምትእምማን ከይህሉን ምስራሕ ንወድዓዊ ጸገማት ብምብላጽ ሰራዊት ከይስልጥንን ንልኡኽ ከይዳሎን ዓንቃ ፍተራ ምጽዋትን ምስ ሸፋቱ ዕላዊ ርክብ ብምፍጣር ሓይሊ ሰብ ብምምልማል ሽፍትነት ናይ ምንብርትታዕ ተግባር ምፍጻም ኣብ ከተማታት ዓመፅን ዕግርግርን ንኽልዓል ነዚ መሳርሒ ዝኾኑ ሰባት ድማ ኣብ ምጉጃልን ምውዳብን ተግባራት ምውፋር ዝብሉ እዮም እዚኦም ድማ ንመመሓዳደሪ ደንቢ ሰራዊት ብምጽራር ዝፍጸሙ ዘለዉ ምስ ምዃኖም ተሓታትነት ንምርጋጽን ሕግን ስርዓትን ንምኽባርን እንትበሃል ሕጊ ምኽባር ድማ ካብ ውሽጢ ክጅምር ስለ ዝግብኦን ኣብ ዝኾነ ብርከ መራርሓ ይሃሉ ብዘይ ፈላላይ ብቐጻልነት ዝትግበርን እዩ ክኸውን ኢሉ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ኣብ መግለጺኡ ዝኾነ ሰብ ነጻ እዩ ዝበሃል ካብዚ መሰል ተግባራት ብሕጊ ተጻርዩ ንጹህ ምዃኑ እንትረጋገጽ ጥራሕ ብምዃኑ ነዚ ውሳነን ኣተገባብርኡን ዝዓንቅፍ ዝኾነ ይኹን ውልቀ ሰብ ጉጅለ ወይ እውን ኣካል እንተሃልዩ ከም ዘይዕገስን ኣብ ተመሳሳሊ ጥፍኣት ኣሎ እዩ ተባሂሉ ኣብ ዝጥርጠር ወገን ሕጊ ናይ ምኽባር ስራሕቲ ተጠናኺሩ ከም ዝቐጽልን መላእ ህዝብን ሰራዊትን ክነፍልጥ ንፈቱ ኢሉ ቢሮ ሰላምን ጸጥታን ኣብ ዘውፅኦ መግለጺ ፖሊቴክኒክን ሞያን ውቕሮ ምስ ወይዘሪት ረጋት ሉላን ብምትሕዋር ብስነ ጽባቐ ስራሕቲ ጸጉርን ሰልጠና 50 ደቂ ኣንስትዮ ተማሃሮ እዩ ኣመሪቑ ዘሎ ጸብጻብ ድማ ጥዑማይ መስእ ገዛ እዩ ኣሰናዲዎ መለስ ኣለማት ቀርቦ እዩ ፖሊቴክኒክን ሞያን ውቕሮ ምስ ወይዘሪት ርግኣት ሉላን ብምትሕባር ብስነ ጽባቐን ስራሕቲ ጸጉርን ሰልጠና 50 ደቂ ኣንስትዮ ተምሃሮ ተመሪቐን ተመረቕቲ ተምሃሮ በቲ ዝወሰዶ ስልጠና ኣብ ዓደን ኮይነን ህይወት ክመርሓን ዓርሰን ዝኽእላሉ ስልጠና ወሲደን ናይ ባዕለን ክሰርሓ ተዳልየን ከም ዘለዋ ገሊፀን ኣነ መግለፂ ጓልንተን ስተይቲ ኣኸማየ ኣነ ዝሓለፍክዎ ሓልፉ የብለን ኢላ ተገዲሳ ለኣና ከምዚ ብምግባራ ብጣዕሚ ኣነ ብምንታይ ገንዘብ ጸጉሪ ሜክኣፕ ብኩሉ የሰልጥነ ድሕሪ ሕዚ ወናዕሊ ከፊት ተርፎኒ እዘን ተመራቕቲ ስደት ዝመረፁ ኣደዳ ሽፍታን ድራር ዓሳን ይኾነለዉ ድሕሪ ምባል ኩሉ መንእሰይ ካብ ስደት ሓሳብ ወፂኦም ናይ ባዕሉ ፈጣሪ ስራሕ ክኸውን ኣገንዚበን ደቂ ኣንስትዮ ብፍሉይ ጠመት ክግበረሉ ዝግባእ ጉዳይ እዩ ደቂ ኣንስትዮ ይኹን ብኩሉ መንእሰይ ዘሎ ካብ ስደት ንኸድሕኖ ኩለኻ ተሓባቢርካ ንቕድሚት ከም ዝግስገስ ንስልጠና ዘድልዩ ወፃእታትን መሳርሕን ዝሓገዘት ወይዘሪት ርግኣት ሉላም ብወገና ኣሕዋትና ኣብ ዓዶም ሰሪሖም ዝልወጥሉ ስልጠና ብምሃብ ካብ ስደት ክነድሕን ኣለና ኢላ እዚ መጀመርያ ናይ ደቂ ኣንስትዮ ስነ ጽባቐን ጸጉርን ክስልጥና ዝገበርኩሉ ምክንያት ስራይ ክፍሊ ወዲአን ኦር ትምህርቲ ተመሪቐን ስራሕ ዕድል ዘይረኸቡ ምርኣይ ኣለኒ ብኡ ምክንያት ከምዚ ዝበላ ጽኒዕና ናብ ስራሕ ናይ ህይወትን ምቕያር ካብ ዘይተደለየ ዘይሕጋዊ ስደትን ካብ ዘይተደለየ ያው ነፍስኻ ሸይጥኻ ካብ ምሕዳርን በቃ ንምንታይ ጓልተን ስተይቲ ብርሃን ገዛ ጓልተን ስተይቲ መብራህቲ ህይወት እያ ናተይ
ወይ فوق مسرح ወይ መኪና ምህላው ወይ ካልእ ዘይኮንሲ በቃ ንታንሽቲ ሰዓታት ዝኾነ ሰብ ተጸጊሙ ወይ ዝኾነ ነገር ጸገም ክፈትሕ ከለኹ ወይ ዝኾነ ነገር ክሕግዝ ከለኹ ሞት ሰብሱ ክሕጎስ ከሎ ንሱ ኢናቲ ፊቸሪቲ እየዝብል እዘን ተመረቕቲ ንሰለስተ ወርሒ ኣብ ስነ ጽባቐን ስራሕቲ ጸጉርን ስልጠና ወሲደን ምረቓ ከም ዝበቕዓ ዲን ኮሌጅ ፖሊቴክኒክን ሞያን ውቕሮ መምህር ኣስመላሽ ተስፋይ ገሊጾም ኣብዚ ዕለት ብጸጉሪ ስራሕን ምምልኻዕን ወይ ደሞ ሜክኣፕ ንሰለስተ ወርሒ ሰልጢነን ዘመርዓ ዘለዋ 50 ደቂ ኣንስትዮ እየን ኣብ ዳባ መልኣኩ ትሰርሕ ቅድስቲ ወይዘሪት ርግኣት ሙላ ኣብ ትግራይ ዝበፅሐና ፅንተታዊ ኩናት ኣብ ኩሉ ማሕበረሰብና ከቢድ ሓሰያ ዘብፅሕ እኳ እንተኾነ ኣብ ደቂ ኣንስትዮ ድማ ዕርዩ ዝኸብእ ምዃኑ ብምርዳእ ብዓርሰ ተበግሶ ካብ ዘለዎ ውሱን ገንዘብ ካብ መሳርሕታን መሓዙታን ብምትእልላሽ ምስ ከተማና ቤት ፅሕፈት ጉዳይ ሰራሕተኛን ተሳትፎን ተጠቃምነትን ብምዃን በዚ ዘርፊ ክስልጥና ዝኽእላ ደቂ ኣንስትዮ ብምምልማል ኩሉ ወፃኢታት ሸፊና ክስልጥና ብምግባር ነዚ ዕለት ብምግባር እዩ ወሰደኦ ስልጠና ናብ ተግባር ብምስጋር መሃስተ ስራሕን ተወዳደርትን ክኾና ዝፀውዑ ድማ ተወካሊ ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ኣይተ ኣብርሃም ብርሃነ እዮም ነዚ ኣብ ዓለምና ክባር ዝኾነ ሞያ ኣብዚ ሕዚ እዋን ኣዝዩ መዋፅዓይን ተወዳዳራይን ዝኾነ ሞያ ኣብ ውቕሮ ፖሊቴክኒክ ኮሌጅ ምስ ሓፍትና ቅድስቲ ርግኣት ሉላ ብምትሕባር ነብስኽን ክትልውጣ ናብ ዝሐሸ ህይወት ክትኸዳ ሓሲብኽን ብልዑል ተወፋይነት ነዚ ስልጠና ክትካተተላ ፀኒሕኽን ኢኽን بتمثل ملك دما من محدار كتما وقرن كمون وقرو بوليتكنيك كولج كل جزء أبصر حزر كو كولج حزر كبا نعخاتنا نابز حشة بركن المسجقار بيرو تكنيك ما يسرح حد فتران عزيز خمس جنيه فتي بعالخان حشة من ناور أيرخا نبيسه خان خاوي خاون أو ندخلون أريان تدخلون سلزخنا تحسنا وزل دخل ما يعلم ما بتعمى واسعي هذا الساعات كبار زخنا ما يسال زخنا نايم ودات هذه خلاص نايم جمرت خان سلزخنا أبصر حاتيخن بكتات تروحوا زقبا أدقاف كان منجستي رخيبخن نابز حشة خالي سلطنا خد رخبا نابز حشة خالي سرحون خطوافرة تسفان قبر بوليتكنيك مويان وقرو أب كلتاشن 18 عام تمرت بسرعة سلطنا بقطري مرها جبري كل تميتن 8 سلطنة تقبلوا الناس سلطنا خوينم بحصير سلطنا زاجيد 410 تغلت نبكعو هوسو كمز جبرة نمفلات تخيل اللهم زخبركم تملكتنا زيناتات تلفزيون تجرين زي مثل نيرو سلامكتالكم مسكينا سارة برحلي زيناتات بمقرب مسخم صاني حالم صحيح حقوس مس بمداي ملكت قانقا بسم الله سوميا ستوديو ساعتين حبراوي عن كتيرنا نيرنات واحد ما كمتي نفوت مالتي بعد بنكت مسارات تجورو كابكات ما مقاله كتافنو كومون كابكات ما ماجو بعد بنكت مسارات تجورو كتافنو وكلونا عنكينا كنفليكم سلامكتالكم مسكينا دكينا سناي بعد